جي نسلي پهلوان، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي جنهن جو مقابلو آهي. شيدي به شيدي آهي، ملاح به ملاح آهي. ٽن ٽناٽن مقابلو آهي. چاچا عبدالله قرب جي مون کي 200 رپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 رپيا مون کي 500 رپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي، علي غلام پاڏاري جا قرب، اياز جوکيو جمعدار ۽ عطا باباڻي جا به قرب، هوشيار شيدي جن مون کي 200 رپيا انعام ڏني، شيدي غلام نبي. پير وارن جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي پنجن سالن ۾ ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو 12 مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو آهي جيڪو به انعام کڻندو آهي 5 لک رپيا انعام هوندي آهي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ پهلوان آهي. بابا هٿ هڻڻ ڏيندو نه لازمي هاڻي هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو داء ته وٺندو نه. بابا تون هوشيار حبيب الله هٿ هڻي نه 500 رپيا انعام پوڙهي ملهايو حبيب الله ٻارڻ هل روشن سو حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ لالا حليم پٺاڻ ۽ صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن. ڀلو مون کان رپيٽر شيدي سان پنجابي وڏي ناجائزي ڪري ويو آ پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح مون کي خبر تون ڀٽائي قلندر جا ايوارڊ کڻي آئين آهين پر ڌڪ جي ڪار ملاح صاحب رعايت متان ڪرين توکي ان درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه گهٽيا آهيون. اوهان هن هلي ڇا ڳالهايو اوهان ڇا ڏاڏو دسيو آهيو سائين هيڏو ڪرونا جو مريض دسيو اوهان انعام ڏيو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا حليم خان پٺاڻ لالا حليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ. لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان مهجور ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. هاء هاء ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 رپيا. ابا هاڻي اها مھل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ٽائيم ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مھل. ابا سيد تي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جو چاهڻ وارو آ باقاعدي هزارن جي تعداد ۾ تاڙي لڳائي آ شاھ جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا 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 مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں توڑتا۔ دوستو لالي کي سلام آ جنهن ڌڪ. منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانجهي آ باقاعدي وڏي پيماني ابا ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم 100 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشينن کي چيو لالا جي وڃو وٺي وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي دل رکايون ٿا. ابا شيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي اياز شاھ مان نه وڙهاوڻو ته 15000 دل رکي مان وڙهسانس باقي ايئن ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي 15هين صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. اهي وڏا ڀت لڳان ۽ اڄ ملم گهٽن هن ها هتان ملم گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪيئن ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن آري گري به ٿي. هي هونئن ئي گڏي ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا اهي رپيٽر ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکي رزاق شيدي. شيدي، مل پوئين، مقابلا ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5500 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 5.5. ۽ هاڻي پهچو يار محمد جوکيو. هوشيار هوشيار شيدي هوشيار شيدي. گهڻو بچڻ جي ڪوشش ڪئي پر شيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ تراب اهو قسم آ ملاح جو قدر ڪريو تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار هلي هتي ملن پيا سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ ملڪ ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. سائين سائين تون سندرو تاڙي لڳي اياز شاهه مقابلو ڪندو تاڙي لڳي موبائل جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن وڏي ناجائزي ڪئي آهي ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو، الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هي منهنجي استاد جو فرزند آهي، پهلوان رپيٽر شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي، مقابلو انتهائي سخت، تمام بهترين پهلوان. هوشيار ٿيجي رپيٽر. ڳالهه ٻڌ سائين، رپيٽر کي هٿ هڻان. ها شيرو ته وڻائي ٿو ڦري اچي. رپيٽر کي هٿ هڻان تنهنجي استاد جو شاگرد آ. پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم آ نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15 صدي ۾ سيد ۽ قرآن وتو تون پنجابي کي. اڙي چاچا عبدالله جتي تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کرو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهي دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ٿورا هلڪو اٿئي پهلوان. دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو ڀيرو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. بابا اسان تو يا 500 ڇا ڇالا کائو 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس پر پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ عباس واپاري جا 500 1000 چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو هن وٽ يار محمد وٽ. گل محمد تي آهن 500 ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي ها جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا هوشيار ٿي استاد هوشيار ٿي. 500 رپيا ابو بڪر خاصخيلي 5000 رپيا انعام هيڏانهن چاچا يار محمد اچن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان. هوشيار اتي به آهن ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ منير ملاح باغ جي شيدي خانداني پهلوانن مڃيل پهلوان اڳ منير ملاح منير ملاح قداور پهلوان نوجوان پهلوان ايوارڊي پهلوان باقاعدي مل ۽ باقاعدي ايتري انعام ماڻهن ڏني خوش ٿي ويو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي آ مل پوئين مقابلو سخت 5500 رپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت 5500 رپيا انعام هن جوڙي تي. ٽن ٽنا ٽن جو مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو منير ملاح. واه واه سائين اياز شاهه باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آ قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو. غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون ادا مقبول سالار. ميدان تي موجود 6000 رپيا انعام غلام نبي ايٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود هو جنهن مون کي 500 رپيا انعام موڪلي سومار بڪيري کي 1000 رپيا انعام ڏنئي سندس قرب مهرباني ابا هي ڇا پيو کڻي هير ئي کڻي پيو صبر ته ڪر معروف مورو. واه واه غلام نبي شيدي منير ملاح. ڪشپ جوکيو اتان ئي وڃي وڃ وڃ ٺهيو. ابا تو انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي ٽول ڏي وڃ بابا. واه واه نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مونکي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مونکي انعام ڏين پيا. عزت آهي ايترو امائونٽ پنجابي ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا تنهنجي ڳوئي ڦاٽندي. نه هوشيار جي سائين جلدي ڦري جا. تاڙي لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن تاڙي لڳي. هاء ڙي هاء سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. هاء ڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو. جيڪو پوري سنڌ ۾ ڪنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان آ منير ملاح. هاڻي گل منير هڻيس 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 ڪري پاڪيٽ ۾ ڄڻو تڪيندو سوير لوڙيندو پپا ڪيا ٿو ماري ٿي تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاھ تي دل رکو ڀلا گھڻو ڪير به نه ڀڄي تاڙي وڃي سيد جي مل ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملو ٿي ويو سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. شيد ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن تمام قرب جيڪا به خورشيد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا هوشيار. عمر ڪلو ڳڻ ٻڌائي نه اسين اڳيان ٿيون تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو دسيندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت. زبردست سائين سائين هاڻ اچ ميدان تي اچ نه ماڻهو بل رکيو ته ٽيم پوء پئي ڏسنداسين انهن کي ها اهڙو ٻڌاء. ويٺو آهيان. منير ملاح لالا عليم خان پٺاڻ باقاعده ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي وارو ملون. انعام ڏيو گل منير جوکيو کي ويرو شيرو جوکيا. ٽن ٽناٽن مقابلو اهو اٿئي شاهه اياز شاهه تعليم يافته پهلوان لکڻ پڙهڻ پهلوان بي تاج بادشاهه پهلوان سهڻو سائين ابا ابا ويرو بابا وڊيو وارا ٽي وي وارا وئي ڀريو بابا ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرين وري اهو سائين مٿان ڏاڦي مٿان پوڇي پسا ڏاڦي. سنڌ حڪومت کي کپي ته پوليس وارا ڊيوٽي ٽائيم ڊيوٽي ڏئي رهيا آهن تمام سٺي نموني سان ٿورا سڄي ميلي کي سنڀالين پيا هوشيار هوشيار سائين اياز شاهه ۽ حسين مهر اها ڪير به وڃي نه هيڏا منير. منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ جو مقابلو ڪانٽي يا ملن آخري مقابلا زبردست مقابلا هٿ پنهنجي اسان جي اياز شاهه ۽ حسنين مهر سنڌ ۽ پنجاب جو مقابلو ٽن ٽناٽن مقابلو زبردست مقابلو. سيد مرشد بيٺو هيڏانهن اچو هيڏانهن اچو هيڏانهن اچو هيڏانهن اچو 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 سيد مرشد بيٺو باقاعده پنهنجي ملڪ سنڌي جو پراڪا بدلو ڪيو سيد انعام ڏنو اچو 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 انعام ڏئي وڃو سيد کي انعام ڏئي وڃو. مل وڙهيا پيا ڪنهن ۾ ڇا آهي مل وڙهڻ ۾ ڇا آهي پي پٽ وڙهيو وڃي اسين وڙهيو وڃون پي پٽ جيڪو هيٺان اچي هڻ هوشيار مل به جهڙو ٿوري مل شوق ٻئي جوکيا گل منير جوکيو ضد ۾ وڙهي ويا واه واه منير ملاح انعام ڏيو منير ملاح کي زبردست پيو مريو مريو گل منير اچي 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 جهڙو ڦئي جو ڪاٺ ٽٽو اڙي ڇڏي ڏنائينس اڙي وڃ وڃ منير ملاح منير ملاح پنهنجي ڪاٺ جي ڪمائي مان هر پٽ تي نسلي پهلوان کي ٻج جي پهلوان کي اڄ باقاعدي پنجاب واري ٻئي مهل ٺپ ٻوڙي وڌو. ها ايندو ته مونکي خبر تون ڪونه ڇڏيندين آئون توکي 16 سالن کان سڃاڻان. اهو ٿئي اسان جو تمام ڀلي مان ڀلو دوست علي گل. ۽ باقاعدي حسنين 15,000 چيا پر 16 ٿي ويا 400 مٿي اهي مون کي ڏنو. آئون انعام سرهيا ايڏا نڙي منهنجي پئجي وئي واهه ري واهه مون کي ڇو ڏنو. ڌڪ ٿا کائين ته ڇا آهي.